اپنے اپنے مرحومین دی درجات دی بلندی واسطے سونی سلوات. علی ولی اللہ پڑھن والیاں دی حفاظت واسطے سلوات. جہاں جہاں دل ہے امام حسین بادشاہ دی پگ دے وارث دا ظہور جلدی ہو جائے سلوات اچے آواز نال. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. محبت نال صلوات. الحمدللہ رب الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. محبتنا الصلوات پڑھو. سلوات دی آواز ہوندی پئی ہے, سارے مل کے پڑھو آل محمد دی ذات تے سلام. اللہ ذی کی لا فی وما ارسلنا کا الا رحمت للعالمین. کن کن کہ جگا سکتا ہوں مردوں کو قبر سے. بسم اللہ. اگ مٹی پانی ہوا نال بنی ہوئی مخلوق دی ضرورت نہیں. جو مدینے والے پاک سیدان دی کما حق و حسنا کر سکے. حبیب رضا دا ایمان اور عقیدہ ہے جتھے جا کے انسانی عقل دی بلندی دی انتہا ہو جائے اس تو اگے جا کے جناب کمبر دی جتی دی تعریف شروع ہوندی ہے. جناب کمبر میرے کروڑا سلام. جناب کمبر دی عزت عقیدے وطن چھڈیا نوکری واسطے مولا کو لائن. میں تواڈے اگے ایک درخواست کرنا چاہنا, عزاداراں اگے اپیل کرنا چاہنا. ایک مرتبہ تنہا بیٹھ کے ایک گل ضرور سوچنا, ایک واری کلیاں بہ کے اس گل تے غور کرنا. اس بندے دی عزت کی ہے جنوں علی جیسا امام آکھے تو میری پسند ہے. ہاتھ سلامت رہن. شکریہ, مہربانیاں, مہربانی سیدہ. نوکری واسطے آئے
نوکری واسطے آئے، بادشاہ نے پسند کیتا، گجرالا لے ہو سیالکوٹ دی دھرتی دے غیرت مند ازادارو. نجف دے بادشاہ مسکرا کے فرمایا کمبر خدمت میرے گھوڑے دی کر، اللہ تیری عبادت لکھسی. آہا آہا، ہاتھ کھڑا کر کے حیدری حسین بادشاہ، حسین بادشاہ، حسین بادشاہ. خدمت میرے گھوڑے دی کر، اللہ تیری عبادت لکھسی. اپنے امام دا حکم من کے بھائی جان، جناب کمبر اپنی پگ نال علی بادشاہ دے گھوڑے دے سم صاف کر رہے ہیں. اپنی پگ نال علی سرکار دے گھوڑے دے قدم صاف کر رہے ہیں. چلو سیالکوٹ دے مزاج دے مطابق ایک جملہ کر، جناب کمبر اپنی پگ نال اس رہوار دے قدم صاف کر رہے ہیں جن دے قدم خیبر دی دھرتی تے لگے، قدمائی چو دھوڑ اٹھی، اللہ قرآن اچ قسما چاہیا. آہا پتران دی زندگی ہوئے سارے یا علی آکھو. اللہ قرآن اچ قسم چاہیا، اپنی عبادت مصروف جناب کمبر. کچھ بندے آ گئے، آ کے آدھے بجن تھوڑ جی نارمل کرے جی نارمل، انہیں کہ کمبر ایک گل کا جواب دے، وطن چھڑی نوکری علی دی نہیں، علی دے گھوڑے دی پیا کرنے. اے عمل کرن تو بعد تینوں لبا کی ہے توجہ. جناب کمبر مسکرا پین انہ سوال کرن والے لوگاں دی آنکھ چکھ پا کے آ دین، ہور تانوں کی دساں، کن کہ جگا سکتا ہوں مردوں کو قبر سے، میری اوقات تو زیادہ دعا مل گئی. کن کہ جگا سکتا ہوں مردوں کو قبر سے، آل ابو طالب کا علم چوم رہا ہوں. جناب کمبر آدین ہر ایک پیمبر مجھے دیتا ہے سلامی، کیوں مولا کی سواری کے قدم چوم رہا. ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری. بسم اللہ بسم اللہ، جا جا جی اللہ علی کی مدد. بسم اللہ بابا جی بسم اللہ. مہربانی جی، زندگی ہوئے تندرستی ہوئے جناب، مولا صحت دے.
قصیدہ پڑھیے جی. اچھا جی جی اونجی سنانا ہے تو سننا بھی پھر اونجی جی. تابعدار جناب حیدر کا پدر ام نبی وارث ہاشم. اے تو کہتا ہے عمران مسلمان نہیں ہے, اس دین پہ اس مذہب ملعون پہ لعنت جس دین میں مروان ہے عمران نہیں ہے. تو وہ ہاتھ اچھے کر کے بولو حیدری. زندہ باد علی ولی اللہ پڑھنے والے. سلامت مہربانی. ایک گل میں اس بندے نال کرن لگا پیر عمران شاہ جی جیڑا محمد رسول اللہ پڑھتا ہے, جیڑا محمد رسول اللہ دی وجہ تو اپنے آپ نو مسلمان سمجھدا ہے, ماتمیاں دا نوکر, علی ولی اللہ پڑھن والیاں دا غلام, سادات دیاں جتیاں دا نوکر, ذاکر حبیب رضا حیدری, سیالکوٹ دی دھرتی, گجرال شہر چ سپیکر تے کھلو کے ایک گل کرن لگا ہے, تے میں انہاں بندیاں نال کرن لگا کہ جنہ پیچھے مہینہ ترابیاں پڑیاں نہیں اینا مولویاں دے سر تے قرآن رکھ کے اینی گل تے پوچھ اے محمد نام کہیں رکھے ہیں. شاباش زندہ باد زندہ باد. شاباش بیٹا جیو. ایک باری بھائی ہاتھ بلند کر کے بولو علی لال کلندر. جیڑا اللہ نام رکھے ہے اوے احمد, جیڑا جناب ابو طالب رکھے ہے اوے محمد, مولوی صاحب اگر جناب دی اتنی دین اچ مرضی چل دی ہے تو پھر پڑھنا کلمہ لا الہ الا اللہ احمد رسول اللہ. اوے ہوئے نام بھی اسے نبی دا رکھیا بھی اللہ تے پڑھنا کلمے چ احمد رسول اللہ. علی دے بابا دے اسم مولا تے گستاخی کرن تو پہلے شرم کر غیرت کر, جے کلمہ پڑھنا ہے تے سوچ دنیا احمد رسول اللہ دی وجہ تو مسلمان نہیں, محمد رسول اللہ دی وجہ تو مسلمان. قصیدے دا حکم جی چاچا جی فرمایا جس قصیدے دی وجہ نال پاک بی بی نے میری نسلاں تے ترس کیتا ہے, میں غریب دی نسلاں تے کرم نوازی فرمائی. قرآن حکیم تریاں پارا علم یجد کا یتیمن فآوا. اے ابو طالب میرے مدثر یاسین توہا نو آغوش عصمت تساں عطا نہیں کیتی, او میں اللہ عطا کیتا. ایسے سورہ مبارکہ ہے جناب عمران دے فیل نو اللہ اپنا فیل آکھے,
سین خدیجہ دی دولت نو اللہ اپنی دولت آکھے. اے حبیب ہم نے تجھے اپنی دولت دے کر غنی کیا. اپنی دولت دے کر غنی کیا. اے حبیب ہم نے تجھے اپنی دولت دے کر غنی کیا. پانچ بندے پیغام نہ لے جان تے میرا انہاں دی جتی نو سلام. اللہ اے گل قرآن چ کیتی ہے نا, اپنی دولت دے کر غنی کیا. سین خدیجہ دی دولت نو اللہ اپنی دولت آکھیا ہے تے گجرا لے لیو. جنی دولت سین خدیجہ کول آئی نا, اینی دولت صرف اللہ کول ہو سکدی ہے, بندے کول نہیں. آہا جی. دوسری بات توجہ ہے جی, دوسری بات جناب عمران دے فیل نو اللہ بادشاہ نے اپنا فیل آکھے. اے گل قرآن اچ کر کے اللہ بادشاہ نے قیامت تک آن والی مخلوق نو بھیجن دسیا ہے کہ اگر میں اللہ زمین تے آ کے محمد نو پالدا, میں بھی انج ہی پالنا سی جویں ابو طالب پالا. دین پر حضور کے احسان کم ہوئے, کیا دین پر حضور کے احسان کم ہوئے, کیا دین پر حضور کے احسان کم ہوئے, احسان کم ہوئے, کیا دین پر حضور کے احسان کم ہوئے. خود یہ خدا نے کہہ دیا عمران ہم ہوئے. جناب ابو طالب آباد و شاد رکھ, مہربانی جی, سائیں قبول فرماون. خود یہ خدا نے کہہ دیا عمران ہم ہوئے, کیا دین پر ماتھے سے جیس کا ڈھل کے پسینہ نبی بنے. اٹھاؤ بھائی جیو, ماتھے سے جس کا ڈھل کے پسینہ نبی بنے, عمران اس کی جان ہے اور زندگی بنے. عمران اس کی جان ہے, شاباش شاباش, ایسے تو انبیاء میں بھی انسان کم ہوئے. جناب ابو طالب بادشاہ فرمایا ہم ہی خدا کے دین کی فصلیں بہار ہیں. زندہ باد ماتمی, زندہ باد علی والے, زندہ باد آزادار,
میں بسم اللہ کر رہا سیدادا، ہم ہی خدا کے دین کی فصل بہار ہے، ہم وجہ ذوالجلال کا حسن نکھار ہے، ہم وجہ ذوالجلال کا ایمان ہم میں ہاتھ جوڑ کر عرض کیتی مولا ساڑیاں گناہگار رکھا تو ہن نہیں ویکھ سکدیاں کیونکہ تہاڈا نور او نور ہے جڑا موسیٰ جیسا نبی برداشت نہیں کر سکیا، مولا اگر زمین اپنی جگہ تے قائم تہاڈی نال ہے اندا صدقہ، پہاڑ اپنی جگہ تے نصب تہاڈی نال ہے اندا صدقہ، سورج چن ستارے میں ضیاء موجود تہاڈی نال ہے اندا صدقہ، اگر ساڈے دلاں وچوں علی ان ولی اللہ دی صدا بلند ہو رہی ہے تہاڈی محنت دا نتیجہ ہے، مولا سارے زدار پہ پوچھ دین مزید ارشاد فرماؤ، اللہ بادشاہ نے تہن کیڑیاں کیڑیاں عزت نال نوازیا، کیڑے کیڑے منصب تے فائز فرمایا، کیڑیاں کیڑیاں شانہ عطا کیتیاں، گجرال والے نگہبان رسالت سید عرب ابو الایمان نور الہی والد کل ایمان سرکار ابو طالب علیہ الصلوۃ والسلام زبان عصمت و طہارت نال زیر لب مسکرا کے جواب فرمایا، ہم بولتے ہیں عیش بری پہ حجاب میں، شاباش آباد رہو ہاتھ جو حیدری، ہم بولتے ہیں عیش بری پہ حجاب میں، ہم بولتے ہیں عیش بری پہ حجاب سر اٹھو، ہم ہی چھپے ہوئے خدا کی کتاب میں، پڑھن والے زندہ باد، یا علی تیرے چاہنے والوں کی خیر، انڈیا کا ایک شاعر ہے بابا جی، انڈیا کا ایک شاعر ہے، انڈیا سنت پھر ان گھروں ہی موت پی گئی ہے نا، جی جی وعدہ شرف ملا ہے پیغمبر کی پرورش کا انہیں، شرف ملا ہے پیغمبر کی پرورش کا انہیں، مثال اپنی جگہ آپ ہیں ابو طالب، بھائی 34 تے دل کرے تے بولے آجے، دل کرے تے نہ بولے آجے، مثال اپنی جگہ آپ ہیں ابو طالب، وعدہ فشار قبر کا ڈر ہے تو ان سے بغض نہ رکھ، کیوں زمین کے باپ کے بھی باپ ہیں ابو طالب، ایک قصیدہ میں اور پڑھ لگا جی، یہ بھی قصیدہ میں جناب عمران دا پڑھن لگا، خطبہ سرکار ابو طالب بادشاہ دا پڑھن لگا، جی یہ جڑا میں پہلے قصیدہ پڑھیا ہے اندے تے نشان ابو طالب مینو ملے تواڈے نوکر نو، یہ جڑا قصیدہ میں ہن پڑھن لگا اندے تے نشان ابو طالب میری شاگردہ نو ملے راول پنڈی، تو میں سناوا جناب، سرکار عمران فرمایا، وارش مولا وہ عرش مولا
باجی اے ذرا مہربانی کر دی مہربانی علی ولی اللہ پڑھنے والا بندہ ذرا انج اچھا نہیں لگتا عرش مولا میری راہ گزر ہے عرش مولا چومتا مل کے مناظر اسلام وکیل ولایت امیر المومنین جناب علامہ اظہر عباس حیدری صاحب مولا زندگی دے تندرستی دے آباد شاد رہے تے مولا تانوں بھی توفیق دے وے جے ایو جے بندے نوں بھی 90,000 دیو جڑا تواڈے کولوں نہ منگے تسی ککھ نہیں دیندے اس بندے سب تو اچھی گڈی ہونی چاہیے سب تو زیادہ گن مین علامہ صاحب نال ہونے چاہیے سب تو زیادہ نیاز علامہ صاحب دی ہونی چاہیے کیونکہ پوری شیعہ قوم دی طرفوں جدوں جواب دینا پونا ہے تے اے نہیں آنا ہے ہور کسے نہیں لبنا جناب عمران فرمائے وہ عرش مولا میری راہ گزر ہے وہ عرش مولا میری راہ گزر ہے جو ہر روز میرے قدم چومتا ہے نبی کر کے سجدہ جسے چومتے ہیں جسے چومتے ہیں میں وہ ہوں کہ جس کو عالم چومتا ہے ہاتھ کھڑا کر کے بولو حیدری جناب عمران میں اپنے پاک مولا دی نالے تے پیشانی رکھ کے سرکار ابو طالب بادشاہ دی نالے تے بوسا دے کے عرضی پیش کیتی میرے مولا میرے لب تیرا قصیدہ ہے جاری مجھے بیٹھ کر سب نبی سن رہے ہیں
خیال آباد شاد رہو ایو ذکر نصیب ہوئی ایو غم نصیب نے مولا دا ماتمیوں کے دعا پہ منگدا انشاءاللہ کفن چ حسین نو رہویں انشاءاللہ قبر چ حسین نو رہویں اس تو وڈی دعا نہیں منگ سکدا انشاءاللہ حسین دے سامنے حسین نو رہویں گجرال لیا ارمان سے گل دے نہیں رنیا تے سکیاں بھیڑی جڑی رجیا ہتھ نال ویر دی مقتل چ کھڑ گیا دی اے ویر جنازہ بہتر وین اک اجڑی وین نو جواب دیویں اک وین میں کنو کنو کراں سید زادہ شہیدان دی اللہ شاں کمبیاں کٹیاں رگائیں چو وین آیا سانو رہن دے حسین نورو بانیان دا حکمے او میں پورا کرن لگا مولا تہاڈے رزق کی چیز اضافہ کرے انا مدینۃ العلم وعلی بابها حدیث میرے مصطفیٰ دی میں علم دا شہراں علی اس دا دروازہ ہے تے حسین وی ہے اپنے دور دا محمد ایک فرمان اکبر دے بابے دا کربلا دے تس امام آکھیا میں غربت دا شہراں میرے دروازے دا نام مسلم ہے واہ ایک بند پڑھا جی دو مقتولاں دیاں قبر دے وچ تے نہیں ہویاں اکھیاں بندے ایک مسلم پتر عقیل دا دوجا زہرا دا کتنا پندے ماتمیاں شبیر دیا دیاں آئیاں لاش تے وچ رسیاں دے پا پچھدیاں رہیاں کوفہ کتنا بند شبیر دیاں دیاں آیا لاش تے وچ رسیاں میرا دل آئی تو سمجھ بند نہیں سنیا بند میں ہن او پڑا جن تے سین دی مہر لگی ہوئی ہے جنہ جھولیاں چ پتر نہیں منگ لویا ایک ایک دعا منگ لویا قرآن دے او غسل دے ویلے میت نو سخت نہ لاؤ
ते करो कोशिश जल्दी दफन करन दी अते आप जनाजा जे समातम करना चौधरी सदर सुने ओ केड़ा जुर्म अकील दे पुत्र दा गुलजार नुए समझाओ ते किथे लिखिया है मैयत नु रसियां पाके बाजार दा सफर सफर करा लिखिया मैयत नू रसियां पा के बाजार दा बस सारा मजमून मैं नहीं पढ़ सकता बस जल्दी दे नाल मौला फरमाया मुस्लिम जी आका मेरा वीर तुसां कूफे बजने हाथ जोड़ के आदन जे आखो इथों ही टुर जावा वाह भाई वाह वाह भाई वाह किड्डी सोहनी तू सहाय कीती है फरमाया नहीं पुत्रां नूं भी मिल ते धीआं नूं भी मिल बड़ा हिस्से अब्बास दी भैन दा दीन च छे पुत्र दो धियां सिर दा वारस ते सिर दी चादर بابے نال کوفے دو کربلا شہید دو شام غریبا نکھڑے جنہاں نوں لبدی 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 عباس دی بہن لاہور رہی جڑا نیت کیا ہے قضا نہ ہو سی ایک دھی دا نام آتکا سین ایک دھی دا نام حمیدہ خاتون حیدری صاحب ایمین ایک دھی کربلا شہید جناب مسلم دی ایک بیٹی کربلا شہید ہوئی کدی ٹائم ہویا تے میں اس بی بی دی مکمل شہادت پڑھاں گا تواڈے ڈر دی وجہ تو ایسا مصائب ہے جڑا پردہ پا کے گزر جائیدا ہے میں ایک جملے چ دل چاہندا ہے تے بی بی دی شہادت چ سناواں جناب مسلم دی دھی آتکا کربلا شہید ہوئی ہے تے آن دی اماں چایا ہے تے چایا انج جویں حسین قاسم چایا ہے او وی شیعہ جی دا ہتھ سینے تے نہیں آیا رکھ میرے سر تے قرآن بھائی جان جدوں گھوڑے بھجدے رہے مسلم دی دھی پامال یا حسین یا حسین یا حسین حوصلہ نال بابا ایک بیٹی کوفے دے بازار حمیدہ خاتون اور ساڈے رون تے پابندیاں لانا لیا اور ساڈے ماتم کردا وے کے ہسنا لیا کلمہ رسول دا پڑھنا ہے جے کچھ غیرت نال تعلق ہی ایک واری سن جواب دے کسی کدی کسے دی دھی بازار وچ بھی شہید ہوئی ہے یار انج لٹیا ہے مسلماناں انج ماریا کلمہ پڑھن والے محمد دیاں دھیاں نوں میں ساری رات بھی یہ مضمون پڑھدا رہاں نہیں مک سکدا تو میں حیدری صاحب نوں ممبر دین لگا یہ جیڑی بیٹی آئی نا جناب حمیدہ
ਇਹਨੂੰ ਇਤਨਾ ਪਿਆਰ ਹੈ ਆਪਣੇ ਪਿਓ ਨਾਲ ਜਿਤਨਾ ਸਹਿਣ ਸਕੀ ਨਾਲ ਹੋਏ। ਪਿਓ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਬਗੈਰ ਨਹੀਂ ਸਮਦੀ, ਬਲਕਿ ਐਸਾ ਹੁੰਦਾ ਹੀ ਜਿਹੜੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ, ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਅਜੇ ਦੂਰ ਹੁੰਦੇ ਹਨ ਤੇ ਜਨਾਬੇ ਹਮੀਦਾ ਦੇ ਹਨ, ਅੰਮਾ ਕਨੀਜ਼ ਨੂੰ ਭੇਜ ਕੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁਲਵਾਓ, ਮੇਰਾ ਬਾਬਾ ਗਲੀਏ ਚ ਆ ਗਿਆ। ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ? ਬੀਬੀ ਆਦਨ, ਅੰਮਾ ਮੈਂ ਆਪਣੇ ਪਿਓ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਤੋਂ ਵਾਕਫ। ਇਹ ਲਫ਼ਜ਼ ਮੇਰਾ ਆਖਰੀ ਵਹਿਣ ਤੱਕ ਯਾਦ ਰੱਖੀ ਜੇ ਮਾਤਮ ਕਰਨੀ, ਮੈਂ ਆਪਣੇ ਪਿਓ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਤੋਂ ਵਾਕਫ ਆ। ਜਾ ਮੇਰਾ ਬਾਬਾ ਦੂਰ ਹੁੰਦਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ ਮੇਰਾ ਪਿਓ ਆ ਗਿਆ। ਬਸ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਤਿਆਰ ਹੋ ਕੇ ਮੌਲਾ ਦੇ ਆਖਰੀ ਸਲਾਮ ਵਾਸਤੇ ਆਏ। ਇਹ ਦੋ ਗੱਲਾਂ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਆਦਨ, ਮੌਲਾ ਕਿਆ ਮੇਰਾ ਸ਼ੁਮਾਰ ਕਰਬਲਾ ਦੇ ਸ਼ੁਹਦਾ ਚ ਨਹੀਂ? ਕਿਆ ਮੈਂ ਕਰਬਲਾ ਸ਼ਹੀਦ ਨਹੀਂ ਹੋਣਾ? ਸ਼ਬੀਰ ਆਦਨ ਮੁਸਲਮ, ਮੈਂ ਅੱਜ ਦੋ ਵਾਅਦੇ ਤੇਰੇ ਨਾਲ ਕਰਨ ਲੱਗਾ। ਪਹਿਲਾ ਵਾਅਦਾ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਤੇਰੇ ਨਾਲ ਇਹ ਕਿ ਤੂੰ ਸ਼ਹੀਦ ਕੂਫੇ ਚੋ ਸੇ, ਮਾਸ਼ਰ ਵਾਲੇ ਦਿਨ ਉੱਠ ਸੇ ਮੇਰੇ ਨਾਲ ਕਰਬਲਾ ਚ। ਜਿਨ੍ਹਾਂ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ ਚ ਮਸਾਹਿਬ ਸੁਣਿਆ, ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬਿਲਖਸੂਸ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀ ਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗੋ, ਤੇ ਅਗਲੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਹੁਸੈਨ ਰੋ ਕੇ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਦੀ ਦਾੜੀ ਚੁੰਮ ਕੇ। ਆਦਨ ਅਗਲਾ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਵਾਅਦਾ ਏ, ਮੁਸਲਮ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸ਼ਿਮਰ ਦੇ ਖੰਜਰ ਹੇਠ ਯਾਦ ਕਰ ਸਕਾਂ। ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ, ਭਲਾ ਹੋਵੀ ਭਲਾ ਹੋਵੀ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੀ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਇਸ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਬਹਿ ਕੇ ਮਾਤਮ ਪਕੜਦੇ ਹੋ। ਬਸ ਤੁਰ ਗਏ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ, ਉਮਤ ਬਾਗੀ ਹੋ ਗਈ, ਇਕੱਲੇ ਰਹਿ ਗਏ ਪਿਓ ਤੇ ਪੁੱਤਰ। ਦੋ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲਿਆ, ਅੱਧ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ, ਪਤਾ ਨੀ ਕਿੱਥੇ ਸਮਾਇਆ, ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਰਾਤ, ਜ਼ਈਫਾ ਦੇ ਘਰ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਆ, ਮੰਗ। ਅੱਜ ਇਹ ਬਾਤ ਸ਼ੱਕੀ ਮੰਗਾ, ਹਸਰਤ ਆਈ ਦਿਲ ਚ ਰਹਿ ਗਈ, ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਜੰਗ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ ਆਦਨ ਮੈਨੂੰ ਤਲਵਾਰ ਤੇ ਢਾਲ ਦੇ, ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਚੜ ਕੇ ਐਲਾਨ ਕਰ, ਜਿਸ ਜਿਸ ਅਲੀ ਨੂੰ ਲੜਦਾ ਨਹੀਂ ਡਿੱਠਾ, ਆਓ ਕੂਫੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਮੁਸਲਮ ਨੂੰ ਲੜਦਾ ਵੇਖੋ। ਘੋੜਿਆਂ ਦੇ ਟਾਪਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੁਸੈਨ ਦੇ ਵਕੀਲ ਦੇ ਕੰਨਾਂ ਤੇ ਗੁਜਰਾ ਲਾ ਲਿਓ, ਜੰਗ ਪੈ ਲੜਦੇ ਸੱਜਿਓ ਹਮਲਾ ਕਰਕੇ ਆਦੇ ਨੋ ਕੂਫੇ ਲਿਓ, ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗਿਆ ਮੇਰੇ ਸੱਜੇ ਮੋਢੇ ਨਾਲ ਮੇਰਾ ਅੱਬਾਸ ਹੋ ਗਿਆ। ਹਾਏ ਤੇ ਕਰਚਾ, ਹਾਏ ਤੇ ਜ਼ੋਰ ਨਹੀਂ ਨਾ ਲੱਗਦਾ। ਖੱਬੇ ਪਾਸਿਓ ਹਮਲਾ ਕਰਕੇ ਆਦੇ ਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗਿਆ ਮੇਰੇ ਖੱਬੇ ਮੋਢੇ ਨਾਲ ਮੇਰਾ ਸੱਜਾ ਤੇ ਅਕਬਰ ਹੋ ਗਿਆ। ਜ਼ੁਲਫਾਂ ਚ ਖੂਨ ਦੇ ਕਤਰੇ। ਔਰ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਮੁਰਸ਼ਿਦਜ਼ਾਦੀਆਂ, ਕੂਫੇ ਦੀਆਂ ਬੀਬੀਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਪੱਥਰ ਬਾਅਦ ਚ ਮਾਰੇ, ਪਹਿਲੋ ਇਹਨਾਂ ਜਨਾਬ ਮੁਸਲਮ ਨੂੰ ਮਾਰੇ। ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਭਾਈ ਜੀ ਪੱਥਰ ਕੋਈ ਨਾ, ਉਹਨਾਂ ਕੱਪੜਿਆਂ ਨੂੰ ਅੱਗ ਲਾ ਕੇ ਜਨਾਬ ਮੁਸਲਮ ਤੇ ਸੁੱਟਿਆ, ਬਲਦੀ ਅੱਗ ਸੁੱਟੀ ਨੇ, ਖੌਲਦਾ ਹੋਇਆ ਪਾਣੀ ਸੁੱਟਿਆ ਨੇ। ਜਿੰਦਾ ਅਦਬ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਨਾਲ ਪਿਆਰ, ਇੱਕ ਬੀਬੀ ਨੇ ਵਜ਼ਨੀ ਪੱਥਰ ਚਾਹਿਆ ਤੇ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਤੇ ਮਾਰਨ ਲੱਗੀ ਹੁਸੈਨ ਦੇ ਵਕੀਲ ਨੂੰ, ਰੱਤ ਬਾਂਧੀ ਪਈ ਹੈ ਜ਼ਖਮਾਂ ਚੋਂ, ਇੰਜ ਕਰਕੇ ਜਨਾਬ ਮੁਸਲਮ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਹੈ। ਔਰਤ ਦੇ ਪਾਸੇ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਆਦਾ ਮੈਨੂੰ ਨਾ ਮਾਰ, ਬੇਸ਼ੱਕ ਇਸ ਤੋਂ ਵਜ਼ਨੀ ਪੱਥਰ ਮਾਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਪੱਥਰ ਮਾਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪਣੇ ਸਿਰ ਤੇ ਚਾਦਰ ਕਰ। ਬੜੇ ਵੱਡੇ ਜਿਗਰ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਨਾ, ਜਿਹਦਾ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਨਹੀਂ ਆਇਆ, ਰੋ ਕੇ ਜਨਾਬ ਮੁਸਲਮ ਆਦਨ, ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਜਿਹੜੀ ਭਰਜਾਈਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜੰਗਲ ਲੈ ਜਾਈਏ, ਬੁਰਕਾ ਬਚਾਵਣ ਆਈ। ਸਦਕੇ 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 ਬਸ ਵਹਿਣ ਕਰਨ ਲੱਗਾ।
لڑدے لڑدے دروازے تے آئے ضعیفہ دے دروازے تے آ کے دن ایک جام پانی دا دے جام پانی دا بھر کے آئیے جناب مسلم چاہے مالک جان دین پینا نصیب نہیں ہویا پوچھتے سی ابھی رضا کیوں نہیں پیتا جوانی مانے ایک بے غیرت وار ایو جا کیتا دو وی لب کٹے گئے اتلے دندان مبارک شہید ہو کے پیالے چا پے انج کھڑے نہ ہی پتہ لگدا پانی ہے نہ ہی پتہ لگدا خون ہے یار تھوڑی جو زندگیاں گزر گئیاں حسین نو روندے چاچا جی مزار دے سنٹر وچ کھلو کے اپنے خون دے چھٹے جناب مسلم دیواراں تے مار خون دے چھٹے دیواراں تے مار کے کربلا دے پاسے منہ کر کے جناب مسلم ٹھڈی آ بھر کے آدھے نکبر دا بابا گواہ رہی میں پیتا نہیں ہائے دروازہ لہا کے ضعیفہ ڈٹھا ہے آج یہ ہے مسلم یہ کیا پہ کریں دے اپنے خون دے چھٹے کوفے دے بازار چ دیواراں تے ٹھڈی ہار نکلی سیدہ دے تن نہیں پتا اینا گلیاں جو میریاں بھیڑا لگنا تیاری کریں تو نہیں جان دی نہ بازار جو میں غریب دیاں بھیڑا لگنا گجرا لا لو ہاتھ روز گئے دار المارا دی چھت آ گئے کنڈ پیچھے ہاتھ بدھے ہوئے گردن جھکی ہوئی ہے جلار تلوار آدھے مسلم مینو امیر آکھ جناب مسلم آدھن تیرے تے اللہ دی لعنت میرا امیر حسین اس نواری آکھے میں امیر آکھ نواری جناب مسلم آکھے میرا امیر حسین اتھو اکبر دے بابے دے کمر تے ہاتھ آئے سید آدھے مسلم اکبر دا بابا آج تیرے نال وعدہ پیا گردہ ہے دشمن دے دربار اچ تلواراں دے سائے تھلے میں امیر سڑے آئی میں وعدہ کردہ معاشر دے دن تک لوگ آدھے راسن مسلم امیر حسین غریب ماتم جائز ہے ماتم جائز ہے اکبر دا بابا غریب زہرا دا بچڑا غریب مرحبا مرحبا تیاری کری ماتم دی جناب عباس دی نظر پئیے آدن مولا کیوں رنے ہو کہیں روایا نے فرمایا غازی ایک واری کوفے چ نظر مار جناب عباس نظر کیتی ہے تلوار چاہیے کوفے دے پاسے بج پے کنڈ پیچھو آواز دے گیا دن عباس کوفے نہیں وجنا ہاتھ جوڑ گیا دن مولا آج نہ رکو سید آدن کی ڈٹھائی گا زیادن مولا دار اللہ مارا دی چھاتے مسلم دے کنڈ پیچھے ہاتھ بدے ہوئے گردن جھکی ہوئی ہے جلا تلوار جائی کھلوتا مولا اجازت دے میں اتنا تے پوچھ لوا میرے ویر دا جرم کہڑا ہے فرمایا نہیں غازی جنگ نہیں لڑنی وت ویندا کیوں ہے مولا چھت اچھی ہے بازار بنانی وے مولا جدو ظالم ظلم کرے سی میرے ویر دا سر بازار جھن پو سی مولا اجازت دے میں بازار چ جا کے جھولی کراں تے ویر دا سر جھلا سیدا دن غازی اگے چھت ڈٹھئی ہن بازار ویکھ عزاداراں جڑے ویلے غازی ڈٹھا ایک کالے برکے والی بی بی اے جڑی جھولی پھیلا کے آدی اللہ آ میں بگیا چھوڑ آئی صدقے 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 بس مولا میں راضیاں آخری دو وین بھائی بس مولا میں راضیاں نیزے مار دے رہے نہیں تڑپا تازیاں نے مرین دے رہن نہیں تڑپے جناب مسلم جوگی مصائب دائے جملہ جے دل آنکھی تے ماتم کر لویں سیدادہ ایک حرام زادے جناب مسلم دے کن نال مولا کے ایو جی گل کیتی ہے اتنا تڑپے جو ہتھاں دیاں رسیاں ترٹ گئی ہیں
کر سوال حبیب رضا اس مسلم دے کنال مولا کے گل کیڑی آکھیو گجرا لا لیو جناب مسلم دے کنال مولا گیا دا مسلم سر جا تیرے پتر لب بین اتنا دڑ پیا جے رسیاں ترٹ گئیں دا اللہ دے حوالے او میرے لال ماتم کرنا صدقے صدقے تلوار ماری سر جدا ہو گیا اے میں تینو دس نہیں سکدا اینا کیڑے طریقے نال جناب مسلم نو بازار چ سٹے بندہ شیعہ ہوئے یا سنی وہابی ہوئے یا اہل حدیث پردیس چ مر جائے بھائی جان کیڑی شہ دی لوڑ ہے بندے آدن جلدی کرو ایک چار پہ لاؤ ایک منجی لاؤ یار پتہ نہیں کیڑے فرقے دا ہے کتھوں دا ہے بے وارث مر گیا ہے جھوٹ بولا مولا دا مجرم ہوا کتے دا بچہ دا جلدی کرو ایک رسی لاؤ او گجرا لا لیا ایک حرام زادے مسلم دے کھبے پیر نال رسی پائیے ایک بے غیرت مسلم دے سجے پیر نال رسی پائیے حسین دا وکیل کوفے چ کہیں ویلے اس بازار کہیں ویلے اس بازار اکبر دا بابا دا میں راضی ہاں صدقے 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 آخری وین مارا گیا حسین دا وکیل کسن لگ پیا اکبر دا بابا چل دیا رہی ضربا ستمی ضرب دے شمر دے میں ڈٹھا حسین دے لب پہ ہل دین آدھے میں کان لائے تھے اکبر دا بابا پیادا آئینا آئینا مسلم بن حکیل کوفے دے بازار چوین آئے لبا آئے کہ یہ بنا رسول اللہ رج گئے ہاتھ ہو گئی قید معاملہ دے بارہ محرم کوفہ شہر گجرا لالو جڑے ویلے کوفے دا بازار نیڑے سب تو پہلو جناب حمیدہ ماتم کیتا ہے عقل مار کے بی بی دی سجاد اللہ دا نائی جلدی کر اٹھ بہا سجاد آدن اتنا ماتم کیوں کرے نیے بی بی دی میں جدو دی آئی من پیو دی خوشبو پیان دی اللہ دی قسم جڑے ویلے دی سر جا کے ڈٹھے دے پیو دا سر دروازے نال عقل مار گیا دیے بابا دھی ملن آئی ماتم نہیں آندا ماتم نہیں آندا قرآن دی قسم جناب مسلم دی آنکھا کھلیاں پکڑ لو بابا اکبر دا سر نظر آئے قاسم دا سر نظر آیا ہے اکبر دا سارا اکھ بند نہیں کی دیا قاسم دا سارا اکھ بند نہیں کی دیا گجرا لالا جڑے ویلے غازی دا سر گھوڑے دی گردن نال اس ویلے مسلم دی اکھ بند ہویا ابا اس دے سر پرواز کی دیے مسلم دا نروا پاک لگ گئے چادر لہ گئی ہے اور زینب اونچا